του άλλου και της Κουατιβιανά σαν ομάνο Πολώνου, το ομάου και το λέτε του Πολώνου. Για μπρά, βάου, المعلومات لوفيس اترونجي يعني نورمالمون ملي خصهم يطلبوهم على شي ورقه هانتا لا تيمسيون المينيستر مون تعطيهم اي معلومات فهمتي تجي يطلبوا شي حاجه على شي مغربي تعطيهم المعلومات ديالو بالنسبه لذاك المعلومات هذوك تيبقاو سكري ديالي انا ما عطيهم للدوله ديالي ما خصهمش تعطيهم لشي دوله اخرى خلاو قاعد هاد لي زارشيف هنا ملاو حتى بزق عليه غير الحمام كانوا هنا دخلوا شي جانكية ولقيناهم حنا هنايا فهمتي ومن خدينا حنا داك الاكسبليكسيون من الاكسل ما لقينا فين نمشي وقالوا لنا القنصليه ديال المغرب راه ساكنين فيها شي رومان وجيطان وجينا دقينا الباب حلوا لينا حنا ندخلوا لقيناهم موسخينها نقيناها حنايا وجينا دابا حنايا هنايا نيطويناها وقادينا درنا لي طرافو وجمعناها وعزلنا هاد لقينا هاد الدواسم اللي رايحين الفوق تيبزق عليهم الحمام وجمعناهم وخليناهم اكوتي يجي شي واحد مسؤول يديهم ماشي كل مره مصيفطينا سيكيريتي مره مصيفطينا بلانطوات ما عارفينهمش حنايا كاع منين كانوا جالسين في القهوه وجاو نعطيهم حنايا هاد المستندات ديال هاد الناس ينوضوا هما يبعثروهم ولا يخدموا بهم شي حاجه اخرى ولا يهدوا بهم شي ناس اخرين حنا ما نقدروش نعطيهم الا الايادي امينه اما القنصل ولا السفير شي ناس مسؤوله اللي تدلينا بالبطاقه ديالها بانهم مسؤولين في القنصليه المغربيه ومازال كاين الدواسه بزاف اكثر من هذا الشيء كاين مازالين هنايا الفوق اجي معايا انا نوريهم لك ها هما واقيلا بلا كنشوف هنا هو اللي لا انت شوف البزق ديال الحمامات شوف البزق ديال الحمام شتي البزق ديال الحمام كاع هادشي بازق عليه الحمام هنايا كاين بزاف عاش الملك عاود عاش نجي عاش الملك كومون يسابي نوت خو سي ماميتيس دي ماميتيس Bonjour, bah donc moi je suis venue ici pour, parce que Jérémy m'a parlé du squat de sans-papiers et bah, je suis venue ici parce que ça m'intéresse donc la cause des sans-papiers et voilà je voulais un peu voir comment ça se passait. Je trouve pas ça spécialement normal qu'en Belgique bah, on soit dans cette situation, qu'il y ait des gens qui sont dans cette situation. Voilà. Donc voilà, moi c'est, je m'appelle Jérémy, je suis étudiant en anthropologie. J'ai choisi de faire mon terrain avec les sans-papiers parce que c'est une problématique qui me tient à cœur parce que je trouve ça scandaleux qu'il y ait des personnes qui se retrouvent dans des situations pareilles dans un pays dit des droits de l'homme. Je trouve qu'on devrait tous pouvoir vivre dignement que chaque être humain, chaque terrien puisse vivre dignement et que c'est pas une affaire de papier de fait que c'est incroyable que pour une affaire de papier, on mette des personnes dans des situations pareilles, alors qu'on est tous humains, on est tous êtres humains, et qu'on devrait tous avoir l'accès à la dignité, à la liberté, à l'égalité.
Et alors voilà, moi je me retrouve ici dans un squat qui a été ouvert il n'y a pas longtemps dans l'ancien consulat du Maroc. C'est un ami qui m'a invité à venir ici. Je viens pour le terrain que je fais et pour soutenir la cause des sans-papiers. C'est des personnes qui sont ici depuis assez longtemps, depuis 2001, on m'a dit. Ils ont travaillé en Belgique, ils ont sué, ils ont donné corps et âme aussi pour le pays. Ils méritent d'avoir leurs papiers, Enfin, on est là pour aussi lancer un appel humanitaire pour qu'ils aient leurs papiers. On continuera à les soutenir en tant que citoyens belges. On reviendra et on lâchera pas l'affaire. On sera là pour les soutenir. Ouais. Et quel est votre message pour les responsables belges et responsables marocains? Okay. Qu'ils prennent en compte la situation, que c'est pas normal qu'il y ait des gens qui se retrouvent dans une situation pareille ici dans un pays qui se dit être pays des droits de l'homme, et que on appelle à la régularisation des sans-papiers, on appelle à ce que le problème soit réglé au plus vite. Et voilà, le message est le même aussi pour le Maroc, c'est qu'ils fassent quelque chose pour ces citoyens qui sont dans un autre pays, et qui fassent pression sur la Belgique pour que les sans-papiers marocains ici soient régularisés. Et donc, voilà, nous on appelle à la régularisation des sans-papiers marocains ici. Ils se retrouvent avec des enfants, il y a plusieurs familles. Voilà, on appelle un geste humanitaire de la part de la Belgique. Et surtout que ça fait depuis 2001 que la plupart des gens sont en Belgique, qu'ils n'ont toujours pas leurs papiers, qu'ils ont travaillé, que certains ont usé leur corps pour travailler en Belgique. Et que voilà, ils méritent leur papier, ils méritent d'être régularisés. Ouais. Drapeau marocain, vive le Maroc! Hachem Malik! Hachem Malik! Hachem Malik! Laisse, hop! Allez, que. Ahmed Abaf. Le bâtiment qui était abandonné, où était l'ancien consulat du Maroc. Voilà, il y a le il n'y a pas des escaliers ou quelque chose pour aller, déjà c'est dangereux pour monter jusqu'en haut. Ben, je ne sais pas il y a quoi, mais on va aller voir ce qu'il y a en haut. Mais il faut toujours l'aide de deux personnes pour monter au haut. Ça veut dire, moi, tout seulement, je peux pas monter, mais on va aller voir. Ah, j'ai choisi un. Mais c'est déjà la porte, c'est où? C'est fermé. Vas-y. Anna, personnellement, je sais pas c'est quoi ça. Je sais pas, on n'a pas touché vraiment. Elle était comme ça. Et voilà. À des responsables, devaient les récupérer. Et nous, on ne donne pas ça à n'importe qui parce que c'est humain. Hein. C'est des trucs de l'État marocain. Marocains, nous, on n'a pas le droit de toucher. Mais un message au consul général ou l'ambassadeur de nous rendre visite, justement de nous rendre visite pour récupérer des trucs des pays. Hein.
Voilà, il ne s'est pas donné ça à n'importe qui. Soit le consul général, ou... Mais ça, quand on va livrer ça, c'est en vidéo. Ça va nous protéger. Parce que nous, maintenant, je sais pas, on reçoit des menaces, je sais pas de qui. Moi, je n'ai pas peur, parce que moi, je fais pas quelque chose du... Je fais mal à personne. Ça, déjà, elle était, la maison, le bâtiment était occupé par des gens étrangers, pas des Marocains. Quand on a rentré, la porte était ouverte. On a rentré parce que nous, on était à rue Saint-Georges. Je suis sûr et certain que la police, ils sont au courant, la police de forêt, ils étaient au courant que la police nous a expulsés de rue Saint-Georges numéro 10. On a mis ici, la porte était ouverte, on n'a rien fait. C'était ouvert, on a rentré, on a trouvé des gens qui occupent. Alors nous, on a dit qu'est-ce que vous faites ici, peut-être, mais c'était dégueulasse, on a dit qu'il faut quitter le lieu. Et voilà, on a monté, on a essayé de nettoyer, réparer. Et bientôt on va commencer des activités. Voilà. الصور ديالنا كيف جينا هنا للكونسولا احنا كنا ديجا في واحد الباتيمون اخرى في كسال افيو سان جورج نيميرو 10 كنا درنا واحد الكونترا مع البروبريتير واللي تعاون معنا السامو سوسيال واحد لاسبي كي سابيل شينو و سي بي اس يعني تعاونوا معنا باش والبروبريتير اوسي تعاونوا معنا باش نريحوا داك البرد تماك وحنا كاين ولاد وكاينين عيالات وناس كبار مساكن مراض ودي جون فهمتي باش المهم ريحنا تقريبا شي 3 شهور 4 شهور من بعد كملت الكونترا حنا جينا لهنايا كان عندنا واحد الشغل هنا في فوريت في سان دوني كي كنت تماك واحد السوق خديتي بحال هكا تيبان لينا الباب شويه بحال مفتوح ملي رجعنا نشوفوا شنو كاين دخلنا صبنا ناس هنا ديجا هما اوكيبي وتقدروا تشوفوا حتى البوليس ديال لا كومين دو فوري المهم كيما تشوفوا راهم في الجورنال انا سمعتهم في الجورنال المغربي وانا بالنسبه لي انا فقدوا المصداقيه ديالهم لحقاش هما تيجي يكتبوا داكشي اللي بغاو فهمت وانا ما بقيتش نقرا الجرائد المغربيه بتاتا ونوتامون اسبريس انا maintenant je t'encrache je le déteste لحقاش داكشي اللي قالوا ما كاين من والو حنا فواحد الباطمه مهجوره اللي كانت قنصليه المغرب دخلنا صبنا ناس مسخينه جمعناها يعني هذه راه بحال الدار ديالنا قنصليه راه ديال المغاربه ماشي عنده اوراق ولا ما عندوش اوراق خاويه علاش غادي تبقى خاويه علاش تبقى حنا تنعسوا في الزنقه فهمتوا حنا شحال حنا هنايا حنا الهدف ديالنا ماشي حنا بغينا نكونوا غير مجموعين باش نكونوا شويه باينين باش تكون واحد الريغولاريزاسيون الا جينا لهنايا بغينا الدوله ديالنا المغرب يعني كما هما يتعاونوا في جميع المجالات يتعاونوا كذلك في المشاكل ديال الناس اللي ما عندهاش اوراق الا كاينه الدبلوماسيه هنا في المغرب ديال المغرب هنا في بلجيكا خصهم يديروا معنا في الشخص السافر والقنصل وكذلك جلاله الملك نصر الله هو خص يتحركوا يضغطوا شويه ماشي ضغط ولكن كما نقولوا حنايا حنا تنتعاونوا خصنا نتعاونوا في كل شيء ما نتعاونوش غير في حاجه وحاجه ما نتعاونوش فيها بالنسبه لهذاك الارشيف احد الارشيف كي داير حنا ما خصناش هو باين ما مقيوش فهمت
حنا كنا نقولوا تنقولوا بيناتنا نهزوه ننقيه ونديروه لتحت، ولكن خفنا يعني لحقتنا تهديدات. باش نكون واضح، لحقتنا تهديدات من جهات ما كاينلاش تذكار. انا ما خايف من حتى شي واحد، فهمت؟ انا نخاف من الله سبحانه. وكما نقولوا هذه مسائل ديال، وهذه هذه مسائل ديال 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 الناس المغاربه، انا ما قيساش ديال الدوله. حنا تنطلب من السفير ولا القنصل يجي بسميتو بصيفطو يجي يهز هذا الشيء يحيدو علينا من هنايا، ولا بغى يخليه حنا مستعدين نحميوه حتى تجي السلطات المعنيه. فوالا، وحنا هنا راه ماشي داك كلمه اقتحام، عيب اقتحام. اقتحام اللي اقتحموا هما اللي كانوا قبل منا، هذوك ما يقتحموا. حنا دخلنا الباب مفتوح، دخلنا صبنا الناس، وصبنا واحد سميتو مهرس من اللور، يعني الشر من اللور. دخلنا صبنا ناس، قلنا لهم واش ديروا هنايا؟ وما ماشيش نكملوا واحد الحاجه، حنا قلنا لهم لحقاش هما كانوا جو كوا جانكي كيتيليز تيديروا لا دروك هذا، قلنا لهم لا ما تبقاوش هنايا. خرجنا ناس مسخله تعطي صوره خيبه للبلاد، ماشي جرينا عليهم، قلنا لهم ها فين خصكم تمشيو، كاينين دي سونتر كي اكوي الناس سونز ابغي بيج، يمشيو لتماك ويتهلاو في مساكن ويداويهم، كانوا مسكين مسخين، فهمت كيفاش؟ يعني نقينا داك الشيء جافيل وكذا، فوالا. من بعد ولينا تنسمعوا كاينين دي جورناليست هنا جاو لعندنا هنا ومغاربه اللي خدموا الاجندات ديالهم، فهمت؟ حنا المشكل ديالنا هو الوراق، تسويت الاوضاع، حنا ما عندناش الوراق. حنا صافي دي زاني كونيسيون بلجيك، حنا جينا على مشكل ولينا في جوج مشاكل. يلاه جا طاحت علينا بحال بومب اتوميك، جوج المشاكل. ما فهمتش انايا، حنا خص اللي عاوننا، يعني خوتنا اللي عاونونا صدقوا هما تيديروا علينا في ها هو الوراق، جيو ديهم حيدوا علينا. اش غندير اش غندير انا بهذا الوراق؟ انا موت اش غندير بهم؟ ما ندير بهم، اش غيجيبوا لي فلوس؟ ما يجيبوا، انا ما عرفتش شنو هذا الشيء كاع، فهمت؟ هذا الشيء كما نقولوا حنا توسكي ادمينستراسيون شي با شنو هادشي. يجيو الا كان مهم يجيو يهزوه، ما كانش مهم يجيو يهزوه يديروا فواحد البلاصه نقيه. ما سي جامي يكون ديال شي ناس مساكن شي نهار يبغي شي ورقه ولا شي حاجه، راه هنايا ماشي يجي يمشي الاداره يقول لي لا ما كاينش ولا شنو. نورمالمون خصو يتجمع وي. دابا حنا راه في كونترافاي ميتنون سي فيني هذاك الاوراق. Maintenant, il y a des applications informatiques pour faire des saisies, pour faire rentrer des données. Je marche chez Abdallah Gda. Moi, maintenant, Algérie, le Maghreb, il y a qu'on nazir. Femme d'ivresh. Qu'on nazir, mais pas chez bla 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 bla. Raïe, boulay, laïe. Et d'abord, on a les gens qui ont eu du lim. Et chez Blajka, tu dis ah, et chez Bakri, le Maghreb. Là. واحد والمشكل كاتب لك مصادر موثوقه. يفيك با بازي تي زانفو على داكشي اللي تيجي في الفيسبوك ولا اللي تمثل المغاربه هنايا واللي تخدم المغاربه خصو يكونوا قد المسؤوليه. لا كان يجي بنادم يمحل المغاربه، سواء عندهم اوراق سواء ما عندهمش الاوراق. انا تنشوف انت تمشي للقنصليه كلشي محن، لا اللي عندهم اوراق لا اللي ما عندهمش الاوراق. خاصهم تجي هنا، جي انت دايرين سيدنا مصيفطكم لهنايا باش تخدموا، وحنا راه متنجيو سواء عندنا الوقت ما عندناش الوراق راه تنخلصوا كلشي. حنا من تنبغوا نخلصوا التنبر سواء عندنا الوراق سواء ما عندناش راه حنا تنخلصوا. انا ديرنيغمون خلصت سميتو خلصت التنبر، خلصت المسائل هذيا وخديت الريسك كاع انني مشيت للاماكن ما خصنيش ما نقدرش نمشي لها، ومشيت علاش باش ندير الباسبور ديالي. المهم القنصليه سي بلان دو راسيزم اي ديسكريميناسيون، كاين راسيزم يا دي راسيزم. وتنشوف راه كاينه ديك الايه ديال ايه قرانيه تيقولوا يعني اش يقولوا يعني واعتصموا بحبل الله ولا تفرقوا. حنا كاع مسلمين مغاربه، علاش نديروا الفرق؟ هذا عنده شي اوراق ولا ما عندوش، حنا تندخلوا القنصليه راه داخلين البلاد ديالنا، حنا ماشي داخلين باش ديما الله الوطن الملك. الملك راه دايركم هنا باش تخدمونا، ماشي باش تكرفصوا علينا. وهذه رساله موجهه لصاحب الجلاله الملك محمد السادس. يعني الناس اللي يرسموا من هنايا خصهم يكونوا كوميك، فهمت؟ يعني حنا طايقين في جلاله الملك انه ترسم الناس، يعني جديد يخدموا المواطنين، هو تيسهر على خدمه المواطنين. ولكن بعض الناس كاين تيديروا خروقات وسير سيرتا بدون العلم ديالو، ما كاينش نقاش فيه بدون العلم ديالو. لحقاش انا عارف كون يكون في العلم ديالو ما يخليش هاد الناس. وهذا ميساج تنوجهو لصاحب جلالة الملك باش يعرف كيفاش الناس هنا تتسوف، يعني عندهم مراقبة ما عندهمش وراق. فوالا السلام عليكم. ها هو الورق، ها الأمانة ديال المغرب، ها هي محفوظة، ما كاينش لا قيسة تجي ويدوها للمسؤولين. باغي
راه ما كملوا على ما كاينش تيقي حتى واحد ما يطلع لهنا فوالا ها هو مشى. السلام عليكم. يلا منوع هنا منوع يلا. سي حسن اللي غادي يتكلم لكم على بعض المشاكل اللي تتواجهوا منين تمشي القنصليه المغربيه. تفضل سي حسن. السلام عليكم. سميتي حسن، 20 عام انا في بلجيكا، لا سكن لا اوراق لا والو، لا بعد 2009 خليك والو مفروض ماشي مكون، وانا كنفتش على حقي 20 عام انا ما شفت لا والديه لا والو وهكذا. وانا كنطلب دابا من دولة بلجيكية الحقوق ديالي، وانا بزاف الناس اللي عندهم 15 عام 16 عام 10 سنين، وكاين اللي مات والديه باهم مسكين كاع ما حاضرش ما شافهمش وهكذا. هذا الشيء ما كان، انا كنطلبوا من الدولة تعاوننا ان شاء الله الرحمن الرحيم صافي. والقنصلية عاود حتى هي بزاف المشاكل كدير مع هاد الناس هادي، وما كنقولوا احنا كنعاونوا كامل الوطن الشعبي يعني المغربي اللي بغى الجواز اللي بغى لاكارت ناسيونال وكذا، هي ما كاين لا معاونه لا والو. قال لك دابا سيدي القانون جديد، باسبور في عامين وزيد بزياده، راه الباي راه السكن راه السيد ما عنده لا ورقه لا والو، كيفاش يدير هذا الباي وكيفاش يلقى هذا السكن؟ خدمه والو وما كيخدموش ما عندوش الوراق، هذه حقره هذه. السلام عليكم. السلام عليكم. انا محمد المساعد، مقيم انا مقيم في الديار البلجيكيه مده 2005، خارج من بلادي اللي هو المغرب من 1999، وجيت للديار البلجيكيه في 2005. جيت للديار البلجيكيه على اساس نحسن الوضعيه ديالي، لان احنا جينا للديار البلجيكيه كنطلبوا جوج حاجات، الامن والامان، خصوصا عندي انايا هنايا الدوسي ديالي دوسي مالادي. انا هنايا مريض بالبيليبسي، وكانوا عطاوني الوراق في 2009، من بعد حيدوهم لي في 2011. قال لك بانني البيليبسي كيداو في المغرب. حقا انا جيت لهنا مريض بمرض واحد اللي هو البيليبسي، ولكن دابا راني مريض هنايا بتسعود وتسعود المرض، لان باش كتحيد تعطي لواحد الانسان واحد الامل وكتولي تحيدو له، وكانك كت كت
كتولي كتزيد داك المرض هذاك كيدوبل كيدوبل فاش كتعطي شي واحد شي حاجه كتفتحلو واحد السرجم فين غيتنفس كتولي كتغلقو عليه يعني كتقول له يعني يموت تدريجيا. السلام عليكم، انا واحد المواطن مغربي باش نهضر على الحاله تقريبا كيعيشوها كاع المغاربه هنايا، وانا بعدا عشت واحد الحاله شويه سبيسيال. والله جيت 15 عام خرجت من المغرب جيت هنا بغيت ندير واحد الحياه يعني ضمن المستقبل تاعي، نعاون والديا واكثر عندنا الظروف تاعنا شويه واعره. جيت هنايا دخلت نقرا، كنت من هنا دخلت نقرا، قريت الهولنديه النيرلندي قريت معاهم، وصلت لواحد المرحله درت 18 عام صايي ما خصكش تقرا صايي ماكش مينور. المهم خرجت لقيت راسي في الزنقه، ما كاين ما عندي باسكو كنت عايش في واحد الفواي تاع لي مينور. خرجت من هذاك الفواي درت 18 عام لقيت راسي في الزنقه. المهم الحمد لله تلاقينا مع خوتنا عاونونا. المهم انا بغيت نوصل غير واحد الميساج، بغينا حنا عيينا و ديجا السيرفون تاعنا راه عيا بزاف مورال مو المهم كلشي عينا، توحشنا والدينا بزاف صوالح. رانا الله يشتا 15 عام كتكيتي المغرب عاوتاني ديجا ما شابعش تا والديك بزاف تاع الصوالح. المهم انا نوجه واحد الميساج للسلطات المغربيه، تعاوننا دير شي حاجه زينه، انا مغاربه كاع خوت، وانا انا اصلا لقيت غير خوتي هنا وتا هما ما عندهمش الاوراق وعاونوني. وجيت عاوتاني هاد البلاد انا ديجا كنهضر فرونسي نيرلندي بيرفكت، مي لا سي بون اوني ديتيرميني لا يفو فير يفو فوار كالك شوز او فير كالك شوز. ويزين الماروكان هير طه اكاب على لانغ اللي دني فيفيا زو ان فيفيا هير ان باليا انك ويزين الماروكان طه وفني ان في الماروكان هير ان باليا موتيت تون فورونس وهاني زو زيت ان وها نكت دون هون ايتن ان سلابن ان زو موت ايتس دون فورونس ان يا اوكي. سميتي حسن، قاتم بالديار البلجيكيه، جيت من المغرب باش نكمل واحد الحلم ديالي هنايا ان شاء الله. كنت باغي ندير واحد الفورماسيون ساعه ما سهلش الله حيت كانوا خصني شي وثائق باش نسكر في واحد التكوين ديال لي فورماسيون ديال التكوين المهني هنايا. ساعه ما كملش الله ابري لقيت هاد الاخوان هادو هما ساعدوني، ودابا حنا واحد الجروب في هاد القنصليه القديمه في بلديه فوري، و تنشكروا هاد الناس اللي ساندونا هنايا المغاربه القاطنين هنا في هاد لاكومين هادي، ومنهم لاكومين كلها سي بي اس والمغاربه اللي كاينين هنايا ساكنين هنايا بالجوار من الكبير حتى الصغير ديالهم. ومن هاد المنبر تنوجه الشكر للمغاربه اللي القاطنين هنايا. بسم الله الرحمن الرحيم، السلام عليكم. انا دخلت لبلجيكا في 2013 ودخلت لهنا على اساس واحد لاباري ديالي، واحد المشكل عندي في الرجل انني معوق وعندي واحد الرجل فيها يعني شلل جزئي. حاولت انني نجري هنا في هذا المشكل باش يصوبوا لي هذا لاباري اللي هي يعني ماشي رخيصه باش نصوبها في البلاد، غاليه شويه حتى هنايا. فالحمد لله توفقت لحد الان باقي كنجري في هذا الشيء، وخرجت لي هاد لاباري هادي. بصح هاد لاباري خاصني يعني فاش خاصني نلبسها خاصني نتمشى بها اصلا، والمشكل الا تمشيت بها خاصني نخدم باش نجيب باش ناكل، واولا يعني كانت امور صعيبه عندي بزاف. بغض النظر على الجري ديال هاد لاباري وهاد الاوراق ديال الطبيب وهاد لاكارت ميديكال وهاد الشيء، ففيه جري بزاف وجريت بزاف لحد الان. راني يعني عندي دوسي يعني عندي اوراق كثيره بزاف، وخا هكاك بغيت مشيت عند المحامي باش
ندفع الدوسي فكتر عليا الوراق بزاف وعطاني شي اوراق صعيبه باش نديرها منهم بزاف د الشروط خاصك تكون واحد المده هنا وخاصك تكون بزاف د المسائل وف نيت في هذا المشكل ولقيت المشكل حتى مع القنصله اللي مشيت عندهم واحد النهار وقلت لهم راني بغيت نصاب لاكارت ميدي لاكارت كاردينالتيتي وقالوا لي خاصك تجيب لينا شهادة السكنة تجيب لينا هذه تجيب لينا هذه تجيب لينا فانا ما كاينش كيفاش غندير وحتى الفلوس ما رانيش خدام ولا وحتى يعني حتى السنتو سوسيال ديالي قال لك ما يمكنش لي نعطيك لادريس حيت انت ما عندكش الاوراق وما عندكش هذه وما يمكنلكش هذه وما يمكنلكش هذه فالقنصل قال لي ما يمكنش لي ندير معك حتى شي حاجه الا ما درتي لي هذه الا ما جبتي لي هذه الورقه الا ما جبتي لي هذه صافي بلوكا ومن تما خرجت بقيت صابط لا ورقه لا حتى شي حاجه لحد الان فالمشكل ديالي هو انا اللي راني معوق وما عنديش حقوق كاي انسان وما يمكنش لي ما عنديش لي مويان باش يعني نخدم باش نعيش اصلا. السلام عليكم، سميتي خليفه من وسط الصحراويه. احنا هنايا صراحه جينا لبلجيكا هذه باش نسوي الوضعيه ديالنا ومحتاجين صراحه للسكن ومحتاجين للمساعدات الانسانيه. الحمد لله تلاقينا ناس بلجيكيين جمعيات واقفين معنا وسيتو الناس هنا ديال الفوغيست كانوا ديجا مساعديننا ملي كنا في السن. واش غادي نقول لكم، انا الطلب الرئيسي ديالي والهدف اللي عندي هو اللي كاين عند الناس كاملين هنا، غادي نقول لكم حنا بغينا الحكومه ديالنا تدخل لينا باش نصايبوا الاوراق ديالنا. بغينا كما في سنه تقريبا في 1991 كان الحداوي كان دار واحد الانترفيو مع بي اف تي وناضوا كيهضروا بضرب البال هنا في بلجيكا على حساب الناس، علاش ما يديروهاش دابا؟ علاش ما ينوضوش يهضروا علينا؟ عرفتوا شحال من واحد كاين هنايا حارق في بلجيكا؟ اسكو تمشيو لا كارد ميدي تشوفوا، سيروا لا كاردينو شوفوا شحال ديال الناس مكرفصه. اسكو توقفوا خصكم تخرجوا خصكم ديروا شي حاجه في البلاد، علاش نتوما حابسين دايرين واحد السياج شادين دايرين 400,000 واحد دايرين لهم الاوراق ديالهم عاطينهم ميديكال عاطينهم كل شيء. هضروا علينا حتى حنا من حقنا، ولا حيدوا داك السياج خلوا الناس تدخل اوروبا. نكونوا صراحه ما نضحكوش على ريوسنا، ديروا معنا شي حاجه ولا راه نديروا حل راسنا، ولا غنديروا حل راسنا راه هضره اخرى هذه. وهذا ماشي تهديد، انا ما كنهددش تهديد، اللي كيهدد اللي كيبغي يهدد راه ما كيهددش ديريكت في الاتجاه، اللي بغى يدير شي حاجه راه كيديرها بلا ما يهدد. دونك كنطلبوا منكم وكنطلبوا من الدوله ديالنا توقف معنا، رانا عيينا في هذا الوقت. شكرا. نستغل هذه الفرصه هذه باش نتكلم على واحد الارتيكل شفتو اللي عنده عنوان ديال بلجيك ماروك سين ان اكور سور لا سيكوريتي اي ليشانج دو دوني. Donc, je suis d'accord que si la Belgique et le Maroc signent un accord sur la sécurité, oui, je ne suis pas vraiment d'accord. Mais si Aïb Maghreb signe à Belgique un échange de données. Maintenant, les gens, nous sommes dans le droit, ou nous sommes dans le chouf. Tous les jours, ils sont en train de faire le TF contrôle. Même si je suis en train de faire des gens qui ne peuvent pas marcher sur le gel, ils sont en train de faire des moyens pour qu'ils finissent avec le ticket. لحقاش هاد السوج جورو 50، جورو 50 انا نقدر نعيش بها 3 ايام، نسليت هاد الباكيطا كل نهار ناكل باكيطا. فوالا، حنا هاد الشيء خاص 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 يكون واحد التعديل في الاتفاقيات اللي سناتها المغرب مع بلجيكا. وهاد الناس هادو قبل ما يسنيو حاجه، خص يجيو يشوفوا الناس المعنيين بهاد الاتفاقيه كيفاش تيعيشوا. يعني الخاسر الكبير في هاد الاتفاقيه هما الناس المساكن اللي تيقلبوا على طرف الخبز، ما تيقلبوش على المشاكل. وهاد الاتفاقيه هادي جمعت كلشي، جمعت الخضر والياج، جمعت المزيان والخيب. اللي تيدير شي حاجه ما هيش تضر بالصوره ديال المغرب، انا شو داكور تعطيو لي دوني عليه هو، تعطيو لي زانفو عليه هو. اما الناس المساكن كاين بزاف ديال الناس هنايا ما يستاهلوش، يعني ضارين بهاد الاتفاقيه. ومن هنا يا سيدي تنناديو يعني في شخص الملك يعني جلالة الملك محمد السادس باش يعطي الامر ديالو لوزارة الخارجية يفتح واحد لا نيغوسياسيون مع لي زوتوريتي بيرج باش يريقلو الناس. انا راه تتسوفري هنا، راه الناس هنا راه كاين، واخا ما عندنا شي الوراق راه حنا خدمنا، يعني راه عطينا صحتنا لهاد البلاد هادي. ما يمكنش واحد عنده 20 عام بالخدمة
يعني في النوار لحقاش هو مسكين الى اوبليجي دو ترافايي لحقاش ما عندوش دوتر سوليسيون لحقاش ما عندوش الوراق ما عندوش لو دووا في الترافاي ما عندوش في دووا شي با بوكو دو شوز ولا خاص الدوله يعني حنا كمغاربه كمواطنين مغاربه خاص اللي حامي علينا حنايا ولا ما حاماش علينا المدينه شكون غادي يحمي علينا ولا هذا هو الميساج اللي بغيت ندوز صافي السلام عليكم انا من احد المجموعه اللي متقاطمه هنا بالقنصليه القديمه ببلجيكا غنتكلم على احد المشاكل اللي كان نعيشوها هنايا ان المشكل اللي شفت ان السيد وزير الداخليه والسيد وزير الهجره تيو فرانكن ان فاش مشى للمغرب وعمل معاهم الاتفاقيه اللي كتضر بالمهاجرين هنا ببلجيكا دخل البلاصه اللي فيها لي كارت ولي زامبران ديال المغاربه كانه واسطه الامانه امانه اللي عطاوها للسلطات البلجيكيه باش يسهل عليهم يرحلوا واحد الشخص كيخدم على واحد العائله في بلجيكا كيجيب لهم لقمه العيش كيساهم في اقتصاد البلاد حتى هو حتى في المغرب كيساهم في اقتصاد البلاد في المغرب وكيسهلوا عليه حنا ماشي ضد هذه الاتفاقيه ولكن بشروط هذه الاتفاقيه اذا ما تكون للناس الارهابيين الناس ديك ليمينير بحق حنايا ناس ناس خاطينا المشاكل الناس خدامه على والديها كتساهم في اقتصاد البلاد كمهاجرين اخرين في العالم كامل وكنطلب من السيد القنصل اللي كان ناشدو من هذا المكان هذا ان الناس اللي ما عندهاش البطاقه التعريف يتم تسهيلات فيها والناس اللي عندهم ما عندهمش جواز السفر يتم تسهيلات فيهم وما يصدرش القمع في الوجه ديالهم لانهم تجمقوا معين من السنوات هذه والشكر لجميع نجه النداء للسيد السفير يتدخل فورا باش يجي عندنا ويفتح معنا نقطه حوار لان حنايا هذا الشيء اللي نجرو على الجرائد الالكترونيه فان هي كاذبه لا علاقه لها بالموضوع بان حنايا ناس كنواجه له احتراماتي لانه هو ممثل جلاله الملك نصره الله في بالديار البلجيكيه انه يجي وياخذ معنا نقطه حوار ان السيد القنصل كان عندنا هنايا وهددنا وقال لنا خرجوا للزنقه قلنا له يا اخي نحن اطفال صغار وشيوخ كبار ناس ليس بمجرمين او كما ترى هذا المكان هذا احنا محافظين عليه ما كانش فيه الضوء درنا له الضوء ما كانش فيه الاناره والماء احنا كنطوايو وكنطلبوا من الاخوان المغاربه المقيمين ببلجيكا بوضعيه قانونيه يجوا يرافقونا والباب مفتوح للجميع للصحافه لاي واحد دق الباب مفتوح ويناقش معنا نقطه حوار والسلام عليكم امو جا وقال لك سيدي خصك تخرج فهمش انا هاد الناس هادو مالهم معانا شوف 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 كيف سيدي شوف شوف شي ديال البلاد ترافو ودي على الترافو من بيت الأهرار مشرق الأنوار منتدى السودة وحما منتدى وحما عشت في الأوطان لعمر عنوان ذكرى كل إنسان ذكرى كل مش هتريني
اللي جا عندنا الباطمه المهجوره اللي كانت مهجوره واللي كانت فيها القنصليه المغربيه السابقه اللي كان بارز معنا وما كانش ما كانش يعني ما كانش ما كانش واحد الحوار مفتوح يعني هو جانا بواحد واحد لغه يعني لغه شويه قاسها اللي سدات الحوار يعني اللي خصو يكون بيننا وبين القنصل. السلام عليكم. اليوم متواجدين بالسفاره المغربيه الموجوده في المنبوعي لقينا احد ميبان السفاره، تكلمنا مع احد المسؤولين، استقبلنا بحراره، دخلنا قاعه الحوار، دينا معه في الحوار. قالنا يا اخي ان السيد السفير غير موجود، خرج بعد دقائق، يمكن تنتظروه او ما هي المطالب نتاعكم توجدوها على الطاوله. قلنا له ان يا اخي احنا ناس مغاربه ساكنين في مقر السفاره القادمه المهجوره مده 6 سنوات وما عندنا السكن، ما عندنا حد شيء، نحن ناس ضعفاء. وقال لنا ماشي مشكل ان السيد السفير انه هو سفير كان سابقا وزير الهجره سابقا وهو متعاطف مع المهاجرين كل، وحكينا له على الوثائق الموجوده عندنا في القنصليه، احنا ما شفناها شيء ما عرفناش اش كتصلح. وقال لنا اودي ماشي مشكل، هذه الوثائق غادي نجيبوا السياره وغادي ناخذوا هذه المسائل تاعكم. قلنا لي يا اخي احنا ما عندناش علاقه بالوثائق هذه وما عندناش بالمحفوظات يعني. قال لنا غادي نجيو ريكوبيرا ماشي مشكل، لان هذه الوثائق ما هي ان هي ماشي شي حاجه مهمه، لان وثائق قديمه خصنا نحيدها من تما. قلنا له ماشي مشكل وشكرا.